جليل صاحب جو ڀاء به موجود آهي، ان کي به اپيل آهي ته ان کي اسان جي انائونسر کي انعام ڏيو. حق بجا خير محمد جمالي دوست علي ملاح آ جمالي آ دوست علي ملاح دوست علي ملاح خير محمد جمالي بس بس واه جمالي واه ول ماري جمالي جمالي کي انعام ڏيو هاڻي غلام نبي شيدي غلام نبي شيدي غلام نبي شيدي غلام نبي شيدي پنجابي حسام مصري مقابلو ڪر رحمان سان. رحمان ميدان ۾ اچ مصري نه کاء هن هٿ ۾ جي هٿ ڀلي جوڙي مصري سومرو مقابلو ڪندو رحمان جمالي سان. ها هٿ ۾ جي غلام نبي شيدي غلام سر پٺاڻ سان راء ۾ شيدي جو مقابلو ٿيندو. هوشيار غلام نبي شيدي هل شيدي شيدي آ ته پنجابي پنجابي آ ٻئي ڀلا ڀلواڻ مصري سومرا ٺاهين پيا. هٿ وڄي آ غلام نبي شيدي آ شيدي غلام نبي شيدي ۽ پنجابي ڀلي جوڙي. واڙي شيدي تنهنجي ٻچي پاسار، انهي تان کي چئبو آهي ٻچي. واڙ ڀلا شيدي، شيدي ائين چنبڙي آهي، جيئن وڏي ماکي چنبڙي پيئي. واڙي شيدي واء، راڻا تو مهاراج تنهن سوا لک شيدي ڏنا. حاجي ماما رمضان پوهر صاحب جون وڏيون مهربانيون. هن ملاح کي چيف گيسٽ منهنجو قابل احترام نيشنل اسيمبلي جو ميمبر ضلعو ٺٽو ايم اين اي خان صاحب محمد صادق ميمڻ صاحب جون وڏيون مهربانيون. آئون تمام ٿورائتو جنهن انعام جي مون مسڪين تي مهربان سخت مقابلو پهلوان خير بهادر واه پهلوان واه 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 لڳاتاري لڳاتاري اسان جي ڇوڪرا ڪهڙي آهن ويچارا. واه پهلوان واه واڙي گلدستا واه واه پهلوان غلام نبي شيدي. سهراب باقر صاحب جو انعام تي خاص ڪري لکيل 1000 روپيا قبلا سائين شفيع محمد شاهه سائين جو 500 روپيا بلا انعام خاص ڪري واڙي غلام نبي واه واڙي غلام نبي واه. شيخ محمد شيخ محمد ميمڻ صاحب جو عنايت خاص ڪري جو بل 500 روپيا تمام واري بل وڏيري محمد جوکي جو عنايت خاص ڪري جو بل 500 غلام نبي شيدي کي سڀئي انعام ڏيو. خير جمالي جو چئلينج ملاح شيدي قبول ڪيو آهي تمام وڏيون مهربانيون. ٻار جهڙا اٿو اوٿر لکائي اٿو. هي ويهاريو اٿس هي سڀ آهن ڪنهن جا ٻار؟ خدا کي مڃو ڪيترا مهمان ويٺا آهن، ڪيترو فدا آ سائين جو، ڪهڙا محبوب جا موتين جا داڻا اندر مهمان. پير سائين علي حسن شاهه جي وڏي مهربانيون، انتهائي منهنجو قابل احترام. مهرباني ڪري ڇوڪري سان گذارش آ پوئتي هلو. خدا کي مڃو. هيڏا وڏا معتبر مهمان اهي خوشي جهڙي ڳالهه آهي. پير صاحب بچل شاهه، پير صاحب شفيع محمد شاهه، مهارپور جا مٺو ماڇي کي ڀليڪار ٿا ڏيون. واه پهلوان واه سائين. واري 16 يا شاهه دل کڻيو 16 يا شاهه 5000 واري 16. هن سر اهو ناصر ويٺو آ، اسم خدا سگهڙ، پاڪ جي امير بس زميندار مٽيج رهيو، يار جو يار پاء. ادا مشتاق مڱريي سڀن کي آئون پاڻ ٿو ڪيان، سيٺ حاجي رمضان پنهور کي ته مشتاق مڱريو امير آ نواب آ قسم خدا جو حاجي. مهربانيون سخت ۾ واري بادشاهه جي بادشاهه سما واه محمد صديق زنده باد سخت ۾ وڏو محمد جوکيو وڏو غلام مصطفيٰ جوکيو. واه غلام نبي شيدي هي پهلوان ڏٺو ياري مال ڏٺو خدا جو قسم آ افسوس آ خان محمد او خانو. هل اسان به پهلوان آهيون جيڪو پاڻ کي ڏاڍو سمجهي اهو وڙهي باقي اها ڳالهه غلط ناهي. ها سيدي سٺا ڏسو ٿا وڙهايو ڀاء. هي ڇوڪرا ته ڇا ٿيو آ توهان کي ڇورا هيڏا هي ڀلا هتي. سيد پهلواني کي هيرا پهلوان مصري سومرو مصري سومرو مهندار نجف علي خداداد صاحب سخت مقابلو بابو واري واه. علي ٽوپي صاحب جون وڏيون مهربانيون. علي سائين جيئي سدائين. واهه علي يار جا يار. واهه سائين پير بچل شاهه. سخت مقابلو. پهلوان. منهنجي سهڻي سائين گادي نشين قبلا سائين پير بچل شاهه پيرا جالو سرڪار جو بل آهي ملهار شريف 500 روپيا. واڙي محمد سائين محمد هارون ڪمار محمد هارون ڪمار. پير سائين ليسن سائين جيئي سدائين. واڙي نادا. سخت مقابلو. مهربانيون جوکيا برادر جو سخت مقابلو. واهه پهلوان واهه. پهلوان آسو مگسي. واهه ري واهه. واهه ري آسو مگسي. راشد کٽيا. سخت مقابلو. مڪاني صاحب، محترم سائين مير مرتضيٰ ميمڻ صاحب، سخت مقابلو، واهه پهلوان واهه، ماري پا چاچڙ واهه، ماري چاچڙ واهه. اسماعيل رمضان پنهور صاحب، محمد اسماعيل رمضان پنهور. مطلع سائين سردار احمد شيخ، سيٺ زينل ڪاتيار. واھ جمالي واھ واھ جمالي غلام نبي شيدي. غلام نبي شيدي ڏانهن ڀڙڇايو ايوارڊي پهلوان جي سنڌ ۽ بلوچستان ۾ ڀاء ڪري وڏا مقابلا ڪيا رڪارڊ بيهاريو عرفان چاچڙ. هڪڙو منٽ غلام نبي شيدي جا انڊي. گادي نشين پير سائين سڪندر شاهه، پير سائين علي حسن شاهه، پير سائين صوفن شاهه، پير سائين شفيع محمد شاهه، پير سائين بچل شاهه، سخت مقابلو، پهلوان غلام نبي شيدي. پير بوتان شهزادا پير سائين الطاف شاهه، پير سائين مهتاب شاهه، پير سائين امتياز شاهه، واهه پهلوان غلام، واهه ري غلام نبي واهه، واهه ري شيدي واهه، واهه ري شيدي، پير سائين اياز شاهه، پير سائين فياض شاهه، پير عبدالغني شاهه، پير عبدالغدار شاهه، سردار عبدالرشيد ڪرمو صاحب، موتو ديدار ڪرمو صاحب ۽ نذير گوگو صاحب، سخت مقابلو، پهلوان ڀي، واهه ري واهه. آ هلي ته ٻيو مصيبت نه ٿئي گهران ڏي ۽ سائين آئون بچل صاحب اجهو ڪريان سائين گلدستو ڏيو ڪلواٽي هر مرد انعام ٿيا مون تي انعام ڪونهي آئي مان محمد جو ڪيڙا ٿيندو ڪريان ۽ سائين بچل صاحب کي گلدستو ڪراچي جو پهلوان آهي امتياز مڱڻ ٻئي ڀلا پهلوان آهن سائين تنهنجو گهڻو انعام آ سائين جو 500 رپيا ڀاء محمد جو کي ۽ ڀاء ۽ ان اجول ان کي اپيل آ ۽ شير قادر لاکي کي آئون اپيل ٿو ڪريان ڀاء غلام حسين جو کي اپيل ٿو ڪريان ته گلدستي تي انعام رکو 500 رپيا ڀاء محمد جو کي جو ۽ شير قادر لاکي کي اپيل آ ته گلدستي تي انعام ٿيڻ کپي ڇو ڪراچي جو پهلوان آ ٻئي ٽئي ڏينهن تي انعام ڪون ٿيو آ اوهان کي ڪرايان ٿو بل ها. 500 رپيا انشاء الله سيد قادر چيئرمين جو اهو 500 رپيا ٿيندو. ڀاء غلام حسين کي اپيل آ ته تنهنجو بل ٿيڻ کپي گلدستي تي. هي ڪراچي جو پهلوان آ امتياز مڱڻهار گلدستو. سرڪار سلام آ سردارن کي خليفن کي سلام آ تمام سهڻو سنگار پير بي سنگار وڏي محنت ڪندو آ پنهنجي پوري ٽيم سان ادا پير بي سنگار عبدالحميد سنگار عبدالرشيد سنگار عبدالشڪور سنگار محمد هاشم سنگار واري پهلوان گلدستا هئا دل کڻيو گلدستو قبلا سائين بچل شاهه سائين بچل شاهه جو ۽ محترم جناب محمد يوسف هنڱورو صاحب وڏي منشي صاحب جون وڏيون مهربانيون سخت مقابلا هيڏا پهلوان ملاشيدي. بل گادي نشين جو پرچو. قبلا سائين بچل شاهه جو بل آهي ناڪا شريف 500. قبلا سائين مانارا سائين سڪندر شاهه بنا دارو سرڪار گادي نشين عنايت خاصخيلي بل 500. سخت مقابلو واڙي وارا محمد هئا محمد سائين. لاکي صاحب پهلوان حفيظ خاصخيلي گذار شاهه ناو تي ۽ عرفان چاچڙ ٻنهي ني گذار شاهه ناو تي سخت مقابلو پهلوان غلام حسين پٺاڻ راهب شيدي مل پهرين مقابلو سخت مارا چاچا ادرا ٻاهريان اکريون موريون ٻچون ٻنڻ پاڇا پٺا اڌ اڌ من ڪانء بلاٽي اٺ بلاٽي ننڍو هجي وڏو هجي پوڙهو هجي پڪو هجي ڪارو هجي پوڙهو هجي پوليس وارو هجي چور هجي ملو هجي مهاڻي هجي لڳي تاري وڄي تاري لڳي تاري لڳي تاري وڄي تاري هاڻي پٺاڻ هئا هاڻي شيدي شيدي يا جي پيٽو لڳي با. پيٽرول کي باهه. واهه شيدي پٺاڻ به پٺاڻ، شيدي شيدي پٺاڻ پٺاڻ. واهه سائين علي شير سائين جيئي سدائين پير سائين علي شير شاهه سدا آباد. واهه سائين شفيع محمد شاهه سخت مقابلو منهنجو ٿورو سائين پير صاحب بچل شاهه پير هزارو اچي سيد اياز شاهه. سائين اياز شاهه ماريو سائين اياز شاهه بل کڻيو اچي سيد اياز واهه ڪاروبار ٿو لڳي تاري لڳي. ملاکڙو ڏسجو اتي ۽ اسان جو ايڊمين آ مير سسو لڳي واري سيد اياز شاھ بخاري. ابا سائين اياز شاھ توسان وڙهندو پر هتان هٽي وڃو غلام حسين پٺاڻي آئون ملهه ڪرايان وري مهمان ويندا غلام حسين پٺاڻي ملهه ٿئي. ڀلي غلام حسين پٺاڻ جي ملهه ٿئي پر غلام حسين مان ۽ رجب مان جيڪو چڙهي اهو مون سان مقابلو ڪري ۽ حد بجيا مقابلو انتهائي سخت پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان هيڏانهن راهب شيدي ٻئي بهترين پهلوان رکيا به آهي ۽ استاد مشتاق مڱريي جون وڏيون مهربانيون ۽ پاڻ مؤمن شخصيت آهي جنهن باقاعده هن ملاکڙي کي چار چنڊ لڳايا آهن. بابا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي بابا کڻي پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي بابا ائين اٿلائي شيديء کي جو ڍڪ تان اٽي جي ٻوري ڪري پئي هجي ۽ ٻي ڪو به ڏنو ته او عنايت عنايت الله خاصخيلي منهنجا ڀاء او عنايت الله خاصخيلي گذارش آهي هڪڙو منٽ گذارش آهي. ڳالهه اها آهي ته اسان جي پوري دنيا ۾ ملاکڙا ڦيلائڻ واري شخصيت مير حسن سولنگي جي پوري دنيا ۾ پنهنجي ملاکڙا ٽي وي جي ٿرو جيڪي جيڪيٽ پيل آهي ملاکڙا ٽي وي ٿرو پوري دنيا ۾ اسان جي ثقافت کي ڦيلايو اٿس. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو مير حسن سولنگي جو انعام حق آهي منهنجي سڀنن اميرن سان آيل مهمانن خاصن سان اپيل آهي ته پنهنجو مير حسن سولنگي کي سڀئي انعام ڏيو. ۽ قادر بخش لاکي جون وڏيون مهربانيون جيڪو 500 رپيا انعام ڏئي رهيو آهي ۽ پنهنجي مير حسن سولنگي مير حسن تون سڀني کان وڏ توکي سڀئي انشاء الله انعام ڏيندا مير حسن سولنگي اسان جو اثاثو آهي جي. ها چئبو خدا پوتو آهيان منهنجا امير اچان قادر لاکو صاحب چئبو اسان ان جا مهمان آهيون جنهن گهرايو آهي محمد الياس سمون ۽ بادشاهه محمد صديق سمون وڏو محمد چوکيو. ابا تون ڇٺي وارن جي پڙ لا ڏي منهنجو شيدي. الله ڪري قوم پار وڃي لهي پار سان به. سخت مقابلو واري سهڻا سائين پير سائين سڪندر شاھ تنهنجا ويرا وطن توکي مولا جي امان ۾ رهي مهربانيون حاجي محمد مانارا صاحب واري ڪردار هڪ ڀيرو وري آيل مهمان ۾ بادشاھ صديق سمون ۽ موتو سائين قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون. هڻ هڻ گنجا هڻ. هينئر پوئتي ٿو پوليس ۾ گذار ڇا ٿا. مهمان جو انتهائي قابل احترام. ڀلي جوڙي هاڻي پنج وقت نماز پڙهو پنهنجي ٻچن کي نماز پڙهايو نماز نه ڇڏيو قرآن ۽ تعليم ڏيو ٻچن کي پنج وقت نماز پڙهو پنهنجي ٻچن کي به نماز پڙهايو ٻچن کي قرآن ۽ تعليم ڏيو. ادا ڪو جاڳائي جو هاڻي مهمان جي وڏي مهربانيون پير صاحب بشير شاهه جون مهربانيون پير آر جالو سخت مقابلو سائين ذوالفقار شاهه جو ته پير صاحب به پهلواني ڪري وٺو يا ڀلو پهلوان آ وڏيون مهربانيون پير سائين جي سين واهه سائين جي سين جا 2000 رپيا مون مسڪين تي مهربان اسان گڏ آهي زينل واهه زينل واهه پير لله تعالي خان پير سائين حڪمدار پير صاحب اهڙا سائين سردار عبدالرشيد ڪالمو واهه پهلوان واهه. واريون مهربانيون واريو محمد هارون وا واريو محمد هارون ڪمار لڳايو تاڙي وڄايو تاڙي منهنجي سهڻي سائين سڪندر سائين جيئي سدائين. او مل ڪنهن ماري؟ اي مون ٻار ۾ اڪيلا مون ڏٺي ڪونه. ابا هاڻي اچي فدا پٺاڻ. ابا هاڻي آئون مل ڪندوس پوء ٻيا اچو منهنجي اڳي مل تي اسان جا امير ويٺا آهن گلدستو خاصخيلي اسان جو ڀلو پهلوان آهي لالي کي بل سڀ ڏيو. منهنجي اڳي مل ٿي وئي باقي پوئين رهيل آهي. مل ڪر مل جام ٿي وڃي هٿ بجالا فوجي.